سمية صباح الخير. Bonjour tout le monde, صباح الخير عليكم. نيلة. Afroun, bonjour. سمية صباح الخير. Bonjour tout le monde, salam alaikum. Bonjour tout le monde. زوزو ليلى صباح الخير. حدة bonjour. صباح الخير عليكم كاملين، السلام عليكم. Bonjour. خونانا صباح الخير. راني حية ما متش. Je suis encore vivante. Voilà. J'attends encore un petit peu. Je voulais vous parler pour les varices, pour les varices auxquelles les vaisseaux qui s'éclatent. Bonjour Gigi, bonjour Selma, صباح الخير عليكم كاملين. Bonjour Melissa Adam, صباح الخير. Bonjour Hananti, bonjour tout le monde. صباح الخير عليكم كاملين. Bonjour Gigi. Zahaf. Tu sais que le nom Zahaf, c'est une famille très connue chez nous. Très connue. Je ne sais pas si tu es un homme ou femme. À la belle, je vais chauffer une photo, mais je ne sais pas si c'est une femme ou un homme. Soso Wahrani صباح الخير. Hirondelle, bonjour. Bonjour tout le monde. قالت لكم صباح الخير. Chirette, qui raconte. Sophia, bonjour. J'attends juste un tout petit peu. Taqwa, bonjour. صباح الخير عليكم. Ah, tu es une femme. Ok. Ok, Gigi. J'attends juste, voilà. Je voulais vous parler des varices. يجوا هذوك les vaisseaux qui s'éclatent. Strong, صباح الخير. لولو صباح الخير عليكم كاملين. Bonjour tout le monde, tout le monde, tout le monde. J'espère que vous allez tout bien. Ah d'accord, que de toute façon mon star, احنا عندنا في معسكر, c'est une famille très connue. Bonjour Strong ma fille, bonjour, bonjour ma fille. Farid, bonjour, صباح الخير عليكم كاملين. صباح الخير. Voilà. Bonjour ma fille, bonjour ma soeur. Farid, صباح الخير. Athéna, Enaya, Wishwaki, bonjour. Je suis vivante Athéna. Je suis... Ok, voilà. Bonjour Hanonti, Wishwaki, j'espère que tout le monde va bien. Voilà. نحكي لكم هذو لي باريس ça dépend كيفاش يجوا. كان يجوا من الوقاف. وعليكم السلام ورحمة الله نرجس ورحمة الله وبركاته. Voilà. Est-ce que كون فاهميني البنات؟ Il y a des vaisseaux يجوا رقاق يبدو غوز كلير ومن بعد يولوا غوز un peu غوز باينين. لازم وكاين يجوا vert وكاين bleu, carrément bleu. Bleu, tu peux rien faire. Bleu, c'est trop tard. Bleu, c'est-à-dire l'oxygène ما بقاش. سي كي تخنقي واحد وتحبسي له الأكسجين هكذاك. Il faut les soigner كي يكونوا غوز كلير حتى الغوز. بونجور شاسيلا. نعاود نقول نستنى غير شوية فوالا نستنى. فاتحة صباح الخير. فاتحة خلالي بونجور ما سور. اسكو فهمتوني البنات كي نهضر لكم على هذوك لي بتي فيسو دي فوا يجوا في الفخاط دي فوا في لي مولي سا ديبون وين يجوك.
Kazitani, bonjour. Amilouta, Asbah al-Khair, bonjour tout le monde, salam alaikum. Voilà. Est-ce que vous m'avez compris de quoi je parle? مانيش نهضر لكم على لي باريس يكونوا خشان هذوك يجوا في لي مولي كان يجوا خشان خشان خشان. بونجور انيا. بونجور. فوالا. كي يكونوا صغار كاين دي باريس، سمحي لي شاشيله، كاين دي باريس وكاين هذا نهضر لكم على هذوك لي بتي بيسو، واحد العلوق رقاق يجوا غوز. لوبيناس بونجور. الجيروا صباح الخير حبيبه، واش راكي؟ Attends, j'attends encore un petit peu البنات هما. بوكا صباح الخير. روما سهى صباح الخير عليكم كاملين. J'attends encore un petit peu pour ne pas répéter la même chose. نستنى شويه. مانيش نقول لكم على لي باغيس الخشان، نو، نهضر لكم على لي بتي بيسو، هذوك العروق رقاق يجوا يبدوكم يجوا غوز نهار الاول. Voilà, قالت لكم باللي on appelle ça des capillaires sanguins. Exactement, voilà. Exactement نايلي. Voilà. هادوك كيكونوا غوز كمام كيكونوا. Non, c'est pas les vergitures. Non, les vergitures وحدهم. SNA. C'est la peine de rester souvent debout. Voilà, Gigi. Exactement. Mais يكونوا rose clair, حتى الرose, tu peux les attaquer. بصح إلا ولو bleu ولا vert يولوا rose, ومن بعد يولوا vert, ومن بعد يولوا bleu. Bleu, c'est trop tard. Il faut carrément se faire opérer. بصح كي يكونوا rose, دواهم وهو دواهم هو le citron. Le citron هو دواهم. تشربيه sans sucre. باش تنحيه parce que bon, c'est vrai, c'est pas facile de prendre le citron comme ça. Bon, بالماء ديري فيه النعناع ولا ديري فيه comment on appelle ça باش تنحي هذيك القروسية. ديري النعناع. صباح الخير عليكم كامل اللي دخلتوا. Alors, en même temps, tu charbes et tu frottes avec la partie qui تكون rose. Tu frottes. هي normalement هادو les petits bisous qui s'éclatent comme ça. دواهم tout ce qui est jaune. كاع الحية الصفراء هي دواها. que ça soit سواء خضرة ولا فواكه. يعني des fruits ou légumes. Mais il faut que ça s'appelle. Oui, exactement, Algéroise. Barakallahu fik. Voilà, les varicosités, les petits vaisseaux. Exactement, tu as trouvé le mot. Voilà. Mais je suis obligée de نقولهم بالعامية يعني باسكو دي فوا يا دي مول كاين ناس انت تفهمي وانا نفهم، كاين بنات يفهموا، كاين ناس اللي ما يفهموش. فوالا فوالا. هذوك دواهم من يكونوا غوز، من يكونوا غوز لازم تحكيهم بالسيترون. Oui, Salima, mais moi personnellement, j'ai un problème d'estomac, de côlon le noir, pour ça. Ah ben, كولي الفلفل الأخضر، الفلفل الصفراء، و tu frottes فيه هذيك لو سيترون تاعك انت كي تعصريه هذاك لابو، tu frottes la partie وين عندك لي بيسو. بونجور فاتي بال. نجوى صباح الخير. بونجور تو الموند. tu frottes على الاستوما دواها ساهل، يعني ذاك النهار عطيتكم الدواء تاع الاستوما. فهمتي؟ l'estomac tout ce qui est acide évite-le. Évite tout ce qui est acide. Surtout là عندك un problème une inflammation au niveau de l'estomac, évite le citron. سلمى صباح الخير. فهمتوني البنات؟ Est-ce que vous m'avez compris؟ اللي تقدر
تشرب ما عندهاش بروبليم ديستوما وتشرب لو سيترون، بصح يفوك à condition يكون sans sucre. مالك صباح الخير. Il faut que ça soit sans sucre. Évitez les filles le sucre. Évitez le sucre. Bonjour Taqwa, bonjour Marana. Ah, tu as compris Taqwa. Voilà, tu m'as mis le pouce, ça veut dire que tu as compris. Ou tu frottes. تحكمي هذاك la partie اللي فيها les petits vaisseaux هذوك غوز. نحي وفخوت فخوت فخوت واللي سي تخو طاغ عليها راهم بلو، ما تقدر دير لهم والو، هي لوبيراسيون تنحيهم، مي elle continue elle fait le même méthode يعني كي دير لوبيراسيون وينحوهم لها الفخوت باش ما يعاودوش يجوها، تشرب السيترون هي الفخوت. صباح الخير عليكم كاملين البنات، سمحوا لي اللي ما دخلتوش، اللي ما دخلتوش ولا لا جي دي نيمبورت كوا، اللي دخلتوا ما شفتكمش سمحوا لي. صباح الخير عليكم كاملين والسلام عليكم. ليليا فوالا، ليليا يعني زوزو فريال كامل اللي دخلتوا السلام عليكم. فوالا مرحبا بك، انا حيه ما متش. بلا صباح الخير. والله غير الحمد لله فريال، نحمد الله نحمد الله ونشكره. سميرة صباح الخير. صباح الخير. فوالا ça pas dire باللي تغدي دير لوبيراسيون وتقولي ساي سي فيني جو في ريان ولا نو. كي دير لوبيراسيون ينحوهم لك تولي ديري لا ميم ميثود كيما ملي يكونوا عندك غوز. moi ils sont roses. Ah ben ils commencent à être violets. frotte avec le citron وشرب بالسيترون وباش ديري بون تو عصري القارص وديري شويه ماء وباش تروح لك هذيك لوغو تاع السيترون ديري فيه شويه نعناع، ديري فيه النعناع وشربي. et tu prends avec هذاك القارص اللي عصرتيه tu frottes la partie وين عندك غوز قبل ما يولوا لك هذوك un peu vert et bleu parce que bleu ça veut dire il y a plus d'oxygène. ما عندهمش دواهم، ما يكذبش عليك يقول لك باللي هاكي خلطه وديريها ولا une fois ils sont bleus c'est fini. وي يديروا sur le genou، يديروا في كان يديرهم في الوجه. Bonjour Wassila. Bonjour. Oui, sur le côté du jeu. Oui, il joue sur il joue عند الفخاذ. عند الفخاذ كيف les mollets sur les cuisses et les mollets. فهمتي؟ ما عندهمش منطقة واحدة أخرى، ما يجوكش في كرشك ولا. alors ما تخلطوش لي فيرجيتور مع هذوك لي فيسو، rien à voir. عمر بيدي الله. العمر بيدي على بالي. جو سي حنونتي جو سي. سوسو الوهرانية عندك الكلابي اون عرب، كتبي بالعربية فاني. قالت لك الأعمار بيد الله، ما تعرفيها لا عند الكبير وي ولا عند المريض ولا عند الصحيح. ça je suis tout à fait d'accord avec toi. oui je sais الأعمار بيد الله. oui je sais. voilà alors فهمتوني البنات؟ يكذب عليك واحد يقول لك باللي نعطيك خلطة وتنحي لك لي فيسو كيكونوا vert ولا بلو. non j'ai quelques veines. ah ben essaye de le faire. essaye de ديري le citron. ça vient de l'amour. oui soit la mauvaise circulation de sang soit هذاك واحد اللي يكون واقف، والأغلبية يجوا فاني مني واحد يكون بالجوف يعني بالحمل. j'ai fait la même chose pour le visage. oui tu peux, le citron c'est rien du tout. mais سمعيني مليح ميليسا،
كي ديري السيترون في وجهك ما تخرجيش، اساي دو لو فير لو سوار، راه يكحل، ما تنسيش بلي راه يكحل الوجه. شيراز بونجور، لا فغي الجيريان صباح الخير. بونجور تو المون، صباح الخير عليكم كاملين. نوبلي با كو لو سيترون ديروه في الليل ماشي في النهار تخرجي بيه، او يكحل الوجه. اتونسيون، من بعد تقولي بلي سالي ما كحلت لي وجهي. اتونسيون، لو سيترون كي ديريه في كو سا سوا في يديك ولا في وجهك ولا، ما تقابليش الشمس. ايفيت ديريه في ديري تعرفي الحكم لي ما تخرجيش كي قاعده في دارك. مي كي ديري في التيكويس ولا في لي مولي ولا تي بو يا با دو بروبليم باسكو راك باغي تلبسي. بونجور شيراز. اسكو يا دوطخ كيسيون البنات؟ S'ils sont bleus, c'est trop. Ah oui, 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 choupi. Bleu, ça veut dire ça, il n'y a plus d'oxygène. Il faut passer par par la chirurgie. كذبالك avec des piqûres, ينحوهم لك des piqûres, oui. Mais, كي تنحيهم وتبري صاي لا cicatrice تبري tout, حكمي ديري la même méthode. C'est-à-dire, tu prends le citron وتفروتي بلي citron. دواهم tout ce qui est jaune. كاع الفاكهة والخضرة اللي تكون جون مليحة هادو لي بيسو. نانو سيغا صباح الخير. شكون دخلت باش نقول؟ لامية صباح الخير. فوالا صباح الخير عليكم كاملين. اسكو سي كلير لي في؟ اسكو سي كلير؟ فهمتوا ولا لا؟ يا با دوطر كيسيون؟ البنات اللي دخلتو كنا نهضرو على لي بتي فيسو اللي يخرجوا كو ساسوا في لي مولي ولا في لي كويس ولا. Moi, j'ai un problème avec les muscles. Quand je marche, beaucoup j'ai mal. Les masques, شوفي بالك عندك manque de magnésium. بالك عندك manque de magnésium. باسكو فالي كي يكون المغنيسيوم ناقص فيك في الكور تاعنا، لي مسك يكونوا طوندو. فهمتي؟ كي فهمتني تحبي بون كاين دي كاشي، كاين دي زامبولز، كاين يعني tu peux les prendre فاني لو شوكولا نوار. ça pas une tablette حنونتي، شوكولا نوار ماشي شوكولا اولي ولا نو. Non, de rien, Mélissa, de rien, de rien. ماشي تضربي لي une tablette de chocolat. Non, tu prends, par exemple, le soir, parce que des fois, on est stressé, on a besoin de حاجة حلوة. Ça arrive, surtout des fois le stress, ça arrive, même أنا تصير عليا. On a envie de manger quelque chose de sucré. Alors, attends, de rien, de rien dans le sera. De préférence, sans tous les bnettes, de préférence, ou les bêches du chocolat au lait, ou la taclée des glaces, ou là, on a avec l'envie, t'hakmi une cuillère de miel. Le miel, ça te fait que du bien. Ou là, t'hakmi chocolat noir. Parce que le chocolat noir, te donne le magnésium. Ce sont des espalkhers. Alors, ça nous arrive. Bonjour, Nana. Voilà. كولي الاخر، كولي اللي شويه حسل، ديري مغرف تحصل في فمك، ça te donne هذاك لونفي تاع الحلاوه يروح لك. دي فوا سي لو كور تاعنا، باسكو ما تنسوش بلي عندنا الهرمون تاع الانسولين، لي زورمون تاع الانسولين. بونجور مونيا. مونيا بعد هبطي عندي نمسح حقياتك.
Mounia 60 بعد حطي عندي. Voilà, le chocolat noir, c'est bon pour le magnésium. والأخت اللي قالت لي باللي عندي ماما تاس qui m'a conseillé de prendre voilà le chocolat noir le soir. اللي بصباح الخير. حطوا في attention كاع نحبوا الشوكولا. Mais il faut manger avec modération. تقدري تاكلي طون ان طون، ماشي واحد يقبضها ياكلها. ولا كلي التمر فاني سي بون. عاودوا نفوسكم باش تاكلوا التمر. Attends, moi c'est fou comme j'en ai envie bien manger, surtout le soir, surtout quand je... Oui, ça, moi aussi, l'obinès. L'obinès, moi aussi. Jenny a dit l'envie de manger tout ce qui est sucré le soir. Coulis, voilà, coulis une pomme. Coulis une pomme. Il faut pas manger trop de chocolat. Surtout le chocolat ou les هذوك. Non, non, c'est très mauvais. بدليها بالشوكولا noir. Sinon, oui, mais pas trop. Il faut pas trop. Bonjour Bilal, bonjour. صباح الخير ولدي. صباح الخير. واش قال لي؟ وي وي. يعيشك بلال، يعيشك ولدي. لا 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 لا، ما يموت يخبش. لا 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 لا، هذو كاع خاوتنا. والبنات اللي كنتو معايا افونتيير في اللايف تاع الاخت لبا اللي هي ليونيسا، نعتذر منكم، جيتي ان بو. الله غالب، الله غالب. Attends. وشوفي Athéna, c'est le stress qui te donne l'envie de manger le sucre. وباش يقول لك باللي attends, non, c'est le noir. Ah, le chocolat noir. Ah, ok. Mais pas كولي غير شوية، ما تاكليش بزاف. Deux morceaux, à la rigueur, allez, 3, mais pas plus. Oui, juste un petit morceau, sinon c'est... Exactement, le bines, voilà. التمر ناكله الصباح سليمة. فاتي، إلا تاكلي 3 ولا تاكلي 5 ولا كلي 7. يعني ديري لو شيفر امبير، ما ديريش بير، ديري امبير. صدير 1 3 5 ولا 7. ما ديريش 4، ما تاكليش 6، ما تاكليش 2، وما تاكليش 8. اوكي. وماذا بك نحي العلفة هذيك ودير فيها حب رشاد اللي هما لي غران دو كريسون، وكول على روحك. ولا ثومة لاي. لا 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 لا، ما تاكليش بزاف شوكولا. اللي قلا طابلات هذيك تاعك، شوفي فيها شحال من الكاغو، شوفي فيها شحال من الكاغو. باغ اكزومبل تي بارطاج هذيك كولي 2، الا كليتي 2 إلا تكمل لك سيمانة، جو سي با كومبيان شحال فيها من الكاغو. إلا تكمل لك سيمانة باش تكمل لك يومين. اتونسيون يا ليبر، باسكو اون اريف ان سارتان اج البنات. وانا كي راني نقول لكم يعني عند انا ولدي راه وجور لوندومان il est devenu plutôt diabétique. Voilà, c'est pour toi صغيرة. باسكو ماشي كي تقولي من نكبروا نولوا ازمات، نولوا ديابيتيك، ونولوا كالي صغيرة والله غالب عليها على لو بروبليم تاع لو ديابيت. سي بور سا حنا عندنا هذاك الهرمون تاع الانسولين، لو كان يتخاباي مال يعني il peut provoquer beaucoup de maladies. Voilà, beaucoup de maladies. منها السمنة، منها الضعف، منها باسكو كاين لو ديابيت اللي يسمنح، وكان اللي يرده سلوقي كيما ولدي ضعاف ولا تنصفي عليه يطير. آمين حنوتي، آمين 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 آمين.
de rien libre, de rien, voilà. هاني قلتها لكم، اللي تحب تسقسيني على حاجة ونعرفها، كو سوا سمحت عليها، كو سوا قريت عليها، كو سوا جربتها في حياتي ولا في حياة ولادي ولا نقولها يا با بروبليم. حاجة ما نعرفهاش نقول لك الله غالب، جو سي با. الدنيا صباح الخير، فهمتوني البنات؟ اسكو vous m'avez compris البنات؟ بونجور دنيا، صباح الخير اختي، صباح الخير. ونزيد نكرر، سمحوا لي على افونتيير كو جيتي ان بو فولغار، سمحوا لي. امين سلمى، امين. ويشفى مرضى المسلمين كاملين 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 كاملين. Voilà. Salima, moi je mange. Qu'est-ce que tu manges, Hanoté? Je mange beaucoup de yaourt. Oui, c'est très bon. C'est très bon, oui. المهم ما تكونيش allergique على السوجة. Parce que كان يكون allergique ما يعرفش كان. Pourquoi les grains de... C'est pour... là عندك des problèmes تاع le rhumatisme. عندك problème les articulations. C'est très bon. Très bon. Par exemple, كان اللي عنده l'arthrose، اللي عنده comment on appelle ça, les hernies discales ou la hernie. C'est bon pour les problèmes تاع l'hernie. اوكي. ولا ما شربتيش، ما كليتيش في التمر. لو سوار حكمي ان فير دو لي وديري فيه كويير دو لي غران دو كريسون اللي هما حب رشاد. شكون اللي تخليك تقولوا بونجور؟ تخل اخ احمد؟ والله ما شفتو. سلام اخ احمد، واش راك؟ لاباس؟ حب رشاد اللي هما لي غران دو سون. ديريهم لي غران دو سون، لي كريسون، لي غران دو كريسون، ديريهم في كاس تاع حليب ولا في التمر. moi aussi je bois beaucoup de... لا évite tout ce qui est l'eau gazeuse, évite. hernie discale ou cervicale, les deux. Oui, أنا عندي les deux. قالكم سلام tout le monde الأخ ماسكر، وديالكم لو كار au milieu. شكون اللي كيفكم البنات؟ بونجور لي مارسيل، بونجور تو الموند، بونجور. صباح الخير عليكم كاملين، السلام عليكم ورحمة الله وبركاته. جمانة صباح الخير. ما نعاودش نكرر الآخر. ايفيتي البنات، ايفيتي لي او غازوز، ايفيتي. راكم صغارات وتقولوا الكور تاعنا إلا بزوان دو كور دو كومون ابل سا دو سكر، ايفيتي. ابتعدوا عن الحلايب، تو سكي دي سكر ماشي ناتوريل، ماشي ناتوريل. ماذا بيكم تاكلوا الحلاوه كي تكون ناتوريل. بايزوم الموز اللي هو البنان فيه السكر طبيعي، تقدروا تاكلوه. العنب يعني مي اللي عندها بروبليم تاع الديابيت ينابيز با، ياكل افيك موديراسيون بالغرام، ويشربوا الماء. يا با ميو كو دو لو. باسكو كاين بزاف اللي تقول لك انا راني درت كاع الريجيم وما حب ما نقصت. شربت السيترون، كليت صوالح، دارت الريجيم وما. لا حبيبتي، روحي شوفي دابور الا ما عندكش مشكل مع الهرمون تاع الانسولين ولا تاع لا تريغليسيمي. الا عندك هذا الهرمون، عندك فيه بروبليم، يا ودي ريجي ما ديري، ما تاكلش كاع، تسمني.
صباح الخير عليكم كاملين كاملين كاملين. انا نشرب غير وي ما كاش كيما الماء يصفي لك باش الحاجه فاني مليحه ماشي تشربوا غير الماء، خذولو باسكو حنا المعدنوس فاش نديرو فيه المعدنوس، نديرو حنا المعدنوس نديرو غير في المين، نديرو لا فيوند هاشي ولا نديرو هذا ما نديرو، وهي تقدري تاكلي سلاطه. وي تو سكي بلون، وي دنيات ايفيتي السكر الملح الفارينة، ايفيتي ايفيتي ايفيتي. فوالا عندك 47 اختي، استحفظي على روحك. مي كنا صغار كاع كنا moi je suis pas trop sucrerie. Oui قادر قادر هذاك لو ديابيت ما يجيكش من باسكو تاكل السكر بزاف، نو قادر يجي كان شوك، فرحة ولا يا فرحتي يا خلعتي يا صباح الخير عليكم. سمحوا لي البنات اللي ما شفتهمش ولا. وي جو سي كو تي ديابيتيك سارة، صباح الخير حبيبة. ايفيتي ايفيتي، كاين بزاف اللي تقول لك باللي انا راني عييت ندير في الريجيم وما بعافيتش. يا حبيبتي روحي شوفي لا عندك بروبليم في الدخلاني. ديرو هذاك حبة حلاوة، سي با لو دير، حبة الحلاوة هي اتاندي وي هربولي. Ça va venir, ça va venir. L'anis. حبة الحلاوة هي لانيس. وي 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 لانيس. كاين لانيس ايتوالي اللي هي النجمة، اللي دايرة كي النجمة، هذا كون تشوفوا الفوائد تاوعها مش يصانكم. كي تجيك لونفي تاع تاكلي السكر ولا حكمي شتو هذوك اليانسون اللي هو داير كي النجمة ايتوالي، هذاك حكمي الطرف وديريه في فمك. سي بيان سي بيان مليح، ان شاء الله خير ان شاء الله غير خير. فوالا لي غران داني، فوالا لي غران. كاين بونجور انجيل، بونجور تو الموند قاعد يدخلتو. وي كاين بصح ما تنسيش كاين هذيك ليتوال اللي يسموه اليانسون اللي هو جاي كيما النجمة. فوالا شكون اللي دخلتو ما شفتهاش. اون بول دو بول جاتو لا تخوازيام بول جي توجور. ان شاء الله يا ليبر ما تسمعي غير الخير ان شاء الله بقدرة الاله. قادر من الغش، وي الغش يجيب لك الاخر بعيد عليكم الشر كاملين، يجيب لك الاخر يجيب لك وي لوبينس. tu prends l'année étoilée juste un petit bout وديري في فمك. tu mets dans la bouche, oui un petit morceau. Moi je suis en régime, je me sens très très bien, merci, c'est bien. نحي السكر. on met dans une oui ميم تقدري ديريه في فمك، تقدري طيبي به، تقدري بزاف. صباح الخير شي غازات، أميرية صباح الخير. بونجور تو الموند. صباح الخير. كاري نوتيلا صباح الخير. بونجور تو الموند. J'essaie de lire parce que de mes parents. Des fois c'est héréditaire، ما تنسوش بلا c'est héréditaire. وراثي، كان المرض اللي هو وراثي، كان المرض وراثي. n'oublie pas c'est héréditaire. mais ماشي غير من لي بارون، نو كاين لي بارون تاعوك ما عندهم والو، مي سا بيان
جدك، عمك، فهمتوا؟ أنا mon père ربي يرحمه il avait rien، rien du tout. ما ميغ الحمد لله ماتت، ما عندها aucune maladie ني أريتي ني بون طلعوا لها نجمة الأرض يمكن، اللي هي من عندها presque le même goût كيما حبة الحلاوة. وي وي une poule وي سي ça. قلت لك أنا ما mère et mon père ils avaient aucune maladie. ماتوا ما عندهمش. ما ميغ عمرها ما elle était jamais hypertendue ولا diabétique ولا problème de cœur ولا. ويمكن ولدي كيما أنا ولدي بالك جا من سا grand-mère ولا arrière grand-mère ولا. وي وي كاين بزاف كيما حنا عندنا في لا فامي لو كواطر اللي هما كي تقولوا لو كواطر بالعربية. لو كواطر في نسيت كيفاش يقولها بالعربية لو كواطر. ربي يرحمهم ويرحم أمتي محمد. هذه فاني وراثي. لو فيتيليغو وراثي اللي هو البرص وراثي. وي ومشي فورسيمون لي بارون. Roubeltra, j'ai pas compris Roubeltra, c'est quoi? Chachila, ça veut dire quoi? Roubeltra. Ça vient du choc aussi. Oui. الغدة الدرقية. فوالا بارك الله فيك. هذه تكون وراثية. اكزاكتومون. الغدة الدرقية اللي هي الكوارت يكون ساسبو يكون وراثي. أنا عندي في الفاميليا. اكزاكتومون. فيتيغولو صاي راحت لي. أوه لا لا صاي بديت نكبر صاي شرفت. فيتيليغو اللي هو البرص وراثي. سهام داينة صباح الخير. فهمتو؟ هادو كلشي كاين اللي وراثي. مش صح ماشي تقولي ما ميغ الا غيان مون بيغ الا غيان. انا ما يصرالي والو دي فوا دو اريير غران بيغ. متنسوهاش هادي. اسكو فهمتوني؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. سمعتوا البنات؟ وكي نكون غالطة ماذا بيا تصحولي. إلا كنت غالطة في حاجة صحولي. مش عارف لهم هنا البنات اللي نقدر يصحولي. نورا تسمي صباح الخير عليكم كاملين. السلام وعليكم السلام ورحمة الله وبركاته. اسكو فهمتوا البنات؟ انا فاتح ماذا بيا ندي المعلومات من عندكم. جامغي بيان. فهمنا كلمة برك فيه ان شاء الله وفيكي بارك انت فاني ان شاء الله ربي يحفظك انت فاني فاتي. ان شاء الله انت فاني ربي يحفظك وربي يسترك ويستر الأمة محمد جميعا. D'autres questions les بنات؟ Est-ce qu'il y a d'autres questions à me poser? تبارك سليم الله. يا انكسر اللوز يا حسرة. اوكي ميرسي بوكو. معلومات صحيحة فوالا. وما زلت انت باسكو انت تعرفيني جو سي. يا الموت في عمر العمر في يد الله. ما تعرفي لا عند المريض ولا عند الصحيح ولا تعرفي لا عند الصغير ولا عند الكبير ولا عند المريض ولا. جي ابخي سال شوز هير البارح نقولها لكم بالك انتم تعرفوها وانا ما كنتش نعرفها عرفتها البارح نحكيها لكم.
عندي جارتي فقدت جنين. Elle a perdu un bébé de 3 mois في كرشها. c'est-à-dire راحت باش دير ان كونترول. صابوا القلب تاعه ميت، مات. alors pour la première fois والله pour la première fois نسمح فيها هذه. قالت لي ولدوا لي كيما يولدوا نورمال، ولداته نورمال. صافي صباح الخير. قالت لي نورمال. قالت لي داروا لي لا بيريدورال وولدوني. داروا لها بون ils ont provoqué le pour que le col se dilate. راكم فاهميني نسا تفهموني نتوما اللي والدين يفهموني. ils ont provoqué l'accouchement. Elle a accouché un petit petit صغير. قالت لي de 30 سنتيمتر. قالوا لها بلي لو كان ما تجيش تديه نحرقوه. راح قالت لهم لا نخلص 3 mois لوبيناس 3 mois فوالا. حبس قلبه فوالا حبس. راح تدير هذاك لو فاكسان تاع التريزومي فوالا. كي داروا لها ليكوغرافي صابوا القلب تاعها مات. الوغ راحت تدفنه لو 10 لا لو 10. قالت لي سقسي هي مغربيه، هي مغربيه. قالت لي بلي سقسيت قالت لي تجي سقسيت 3 الأئمة الجزائريين. قالوا لها بلي ما لازمش كون ابل سا تغسل نغسلوه، يعني ما غسلوش باسكو الروح ما زالت فيه. الروح ما فيش الروح. صافي دير ما فيش الروح. قالها بلي الروح تنزل à partir de 5 mois. اسكو فهمتوني قالها à partir de 5 mois ربي ينزل الروح في الانسان. قالها 3 mois ما فيش الروح. قالت لها بصح سمحت القلب. قالها وي كانت تسمعي القلب بصح الروح à partir de 5 mois. هاي لا حول ولا قوة. pour la première fois نسمح فيها هنايا. سي نو أبا ما دارولهاش. قالت لي ولدتو. قالت لي داروا لي لا بيريدورال وولدتو كيما ولدت ولادي. لا بروميير فوا نسمع فيها. ولو كانت تسمح لي وتعطيني لا فوتو اللي ورتها لي، لا فوتو تاع البيبي دو 30 سنتيمتر، قسما بالله العظيم يا البنات تقولي مصور هاكا، مصور ان بيبي شفتو والله العظيم. هذه جارتي يعني ماشي ما منتها المنقلحت. وريتها لبناتي. لا حنونتي زيدي سقسي. قال لها ابارتير دو 5 موا. وانا هذه ماذا بيا نزيد نسقسي عليها. سي اريتي دون ما فامي دفنوهكم. وي قال عندها لو رونديفو لو 9 لو بيتو لو 10 تدفنا هنا في لو كاري مسلمان. على بيي 900 اورو. نينا نسري صباح الخير. وهذه لازم ماذا بيا نسقسيها. كوم موا جي لي بيردو ا 7 موا. هذه راني قلت لا ليبر سي با الكورتاج نو. راني قلت لك يعني ماشي ما دارتش الكورتاج كيما تقولي نتيا. قالت لي داروا لي لا بيريدورال وولدته كوم ان انفون. لا ماشي 40 يوم. قال سقست قالت لي سقسيت هنا. قالت لي 3 الجيريان قالوا لها بلي ابارتير دو 5 موا. وزادت عيطت الوجده باسكو البنت من الوجده. قالوا لها باغي. وماذا بكم نتوما سقسوا عليها. ما في ما انا ما قالتليش 40 يوم، قالت لي 5 موا. وماذا بكم سقسوا عليها هذه. Moi non plus, j'ai jamais entendu Lubina, c'est la première fois. Ne
روزالينا صباح الخير. أكرنا صباح الخير. آمين آمين أكرنا صباح الخير حبيبة. أكرنا بويسك راكي في البلاد نتيا، إلا تقدري تسقسيلنا اسكو بصح الروح تكون أبارتيغ دو 5 موا دو غروسيس. ماذا بيك حنونتي؟ مامية صباح الخير. Ma belle-sœur a été parée aussi à 3 mois et elle a accouché normalement. Voilà, exactement. Moi aussi, c'est la première fois que j'entends ça. آمين العملية هذه غير باش حبيت أنا على قلت لكم عليها، قلت لكم باللي سقسوا ماذا بيكم اللي عندها تعرف ناس جارها واحد امام دو سا فامي ولا يكون يعرف الدين يسقسيك تسقسينا لا كان بصح كاين à partir de 5 mois. Attendez, il y a le téléphone qui a sonné. Je dois ouvrir. Tu me prends. Salut. Il y a personne. Non, bonjour, je voulais vous voir. Mon... Oui, mais là, je peux pas. Ah, ça va. Je suis en live. Excusez-moi les filles, hein. Excusez-moi. سمحوا لي البنات ها. أنا نهضر معاكم ولدي هبلني بالاخر بلي ميساج. Je peux même pas lui répondre. Je peux même pas. Attendez, j'essaie de l'appeler. Je sais même pas où il est. سمحوا لي البنات، سمحوا لي فريمون، سمحوا لي. سي بوغ سا ما نقدرش ندير لكم اون لايف. جي ان سول تليفون. سمحوا لي البنات. Excusez-moi tout le monde les filles. Excusez-moi, سمحوا لي. البنات فوالا revenons à nos moutons. ماذا بيكم تسقسوا لي باسكو مام انا دوك نسقسي عليها هذه تاع القضيه تاع الروح تنزل à partir du 5e mois. Moi je vais essayer de me renseigner. Merci beaucoup à... Attends, donc quel but l'ont accouché puisqu'il est mort en principe? Non, Gigi, c'est ça que je voulais savoir. Ou la personne, elle n'a pas menti, hein. Moi, je fausse couche avec... Eh ben non. قالت 3 mois, زيدوني normal, voilà. ماذا بكم أنا والله غير نسقسي عليها أنا هذه. يعيشكم ميرسي. Oui, je peux pas répondre. Je peux pas répondre parce qu'il y a ويعاود ولا je peux pas. Bon, j'espère que tout est clair. Je suis obligée de répondre à mon fils parce qu'il va me casser la tête وكاش حاجة نعاود نرجع لكم ونهضروا على موضوع واحد آخر. أي موضوع نقدروا نديالوغ فيه. يا با بروبليم. صباح الخير لا بغي الجيريان. صباح الخير عليكم كاملين. بون واش نقول لكم البنات، نهاركم مبروك. Et peut-être à tout à l'heure. Attendons les hôpitaux. Dans les hôpitaux, ils prennent beaucoup d'essais. Peut-être. Tout est possible. هذه صارت عندنا هنا في Marseille. Exactement le premier jour dans les vacances. Samedi, pas ce samedi, l'autre samedi. L'autre samedi. Non, l'autre vendredi. Parce que le dernier jour dans les vacances. وانا ماذا بي انا بون تاع ولدت نورمال هادي ما يعني ما تهمنيش. انا اللي حبيت نفهمها تاع لاكوشمون بيتو تاع الروح
نروح à partir du 5e mois. هادي نحوس نفهمها، وماذا بكم نتوما ثاني آه... نو سهام، أنا معايا كونك أنا توتي بيرمي شي موا، توتي بيرمي. الضحكي زغرتي لا تقعدي زغرتي. Non, je crois pas l'hôpital Nord. والله ما سقسيتها، قسما بالله ما سقسيتها وين. ما جي با وي جو لي بوزي لا كيسيون. راهي جارتي هنايا الاخت مغربيه جارتي، الله يعمرها دار كيما يقولوا هما، الله يكون معاها. لا والله غير الحمد لله قالت لي نورمال. دو ريان سهام سهام داينه راكي مسامحه في ريان فيها والو. توتي بيرمي شي موا، توتي بيرمي. المهم يكون الاحترام، لو ريسبي سي تو، لو ريست جو مون فو. الضحكي الشطحي زغرتي معليش، ما نقولكش حاجه واحده اخرى، ما نقولكش تبكي باسكو ما نتمنالكش باش تبكي، غير ضحكي فيها والو، سي ريان دو تو. فوالا جو فوز امبراس لي في، نقول لكم نهاركم مبروك. Attends, c'est son non, c'est pas son premier, c'est son quatrième. عندها طفلة وزوج كورة، اون بليس قالوا لها بلي هذه طفلة، الوغ elle était toute contente. مي الأعمار بيد الله، ربي واش كتب لها. Non, c'est pas son premier, c'est son quatrième. Non, j'ai... Ah, tu habites à Saint-Barnabé. Ah ben je connais Saint-Barnabé. La Blancade au Talaï. C'est ça, Gigi? La Blancade au Talaï. Je connais très bien Saint-Barnabé. Remarque, bon, il n'y a pas que Saint-Barnabé, je connais bien Marseille. Et les environs de Marseille. Je suis une grosse marmite. Je connais tout. Une grosse marmite, une vieille marmite. Attends, je vais voir qu'est-ce qu'elle m'a dit. Ils font exprès du pays pour qu'ils abandonnent. Ils font des recherches avec. Non, حبوا يحرقوها، يحرقوا l'enfant. Moi aussi, je connais, j'aime bien. Tu connais quoi? Oui, je connais, oui, Hanounti, oui, je connais très bien. La comtesse, de la comtesse, oui, je connais. Quelle est l'église, Fanny Fougue, je connais. نعرف سان برنابي. لي صباح الخير حنونتي، صباح الخير صباح الخير. فوالا جو كوا قالت لك الاخرى سهام اللي تكوني وسي، تقولي كوا سهام. قلتي لي moi aussi je connais j'aime bien. t'aimes Marseille ou t'aimes quoi? Je sais pas de quoi tu parles mais bon, je sais pas. Bon البنات encore une fois نقول لكم نهاركم مبروك. attends à chaque fois je compte تقولي سان برنامي et tout Marseille. Ah, t'as grandi à Marseille, c'est bien. Tu es une petite Marseillaise. Non, voilà. Ils ont les essais ont abattu les brûlent, oui. Mais elle a refusé. Elle a refusé. Talboulha 900 € pour un petit carreau de rien du tout, 900 €. 900 €, Hanoté. Eh oui. Pourtant, il fait 30 centimètres. Hein. Je نقول لك باللي عنا كاع الحمد لله، هذه حاجة مليحة دارها ربي. كبير ولا صغير ولا عنا ميم طاي، دونا غير قبر واحد. Eh oui, j'ai trouvé ça sur Islamwed net, institution de l'homme accompli après 120 jours. Ah ben, 120 jours, ça fait combien? 120 jours, ça fait 3 mois. Tout est possible. Oui, allez l'OM, allez l'OM. Oui, c'est allez l'OM. J'ai trouvé ça sur... والله غير نزيد نسقسي عليها، والله غير نزيد سقسيت عليها باسكو انا بون عندي في عائلتي بزاف يعني اللي مدينين تو. Attends, oui, 4 mois.
Siham, c'est 4 mois, t'as raison. T'as raison, j'ai mal calculé. Pour une fois, j'ai mal calculé. Oui, oui. 90, il y a 3 mois. T'as raison. قلت لك بديت نكبر صاي مانيش ندير الكالكول مونتال بالخف. Bleu, bleu quoi? Attends, oui, le carré musulman, c'est très cher. Pour un bébé aussi. Oui, Gatti, elle a payé 9 mois. C'est ce qu'elle m'a dit. 9 mois. 900 €. نقرا لها هذه bleu, ravert. Bleu, ravert. هكا باش ما تزعبش مني. Oui, ça fait 4 mois. 120 jours, ça fait 4 mois. Oui, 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 t'as raison. لا حبيبتي على بي اس جي. اختي سي با بي اس جي. لوام حنا لوام. خاطينا. نونو سلام صباح الخير، واش راك الحبيبة؟ من قربت الروح جيتي نتيا. واش راكي؟ جيسبر كو تو فا بيان. فوالا علي لوام فوالا. راه معانا راه معانا لي مارسيي راه معانا ها. سي لو بري اون فرانس سي سا. اي وي حنونتي وي. اي وي. حنا كلشي راه مقرب يقولوا لنا باللي l'air que vous respirez, vous le payez. Oui, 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 mamie, tu as raison. Eh oui, حنونتي. نورمالمون تدعموني نتوما لي مارسياز راكم هنايا معايا. وانا جو كخوا كي جيتي سول. هم كاينين لي مارسياز. هم كاينين. وي توس وي وي ما كاش بالسهل. لا لا علي لوام علي لوام علي لوام. ماشي نقولوا علي لالجيري سي با بون. هي الجزائرية هي الفحلات. نو سي با ميو. تحية الجزائر وتحية بنات بلادنا يكونوا فحلات. سي با با سي با بون. بي اس جي ولا لوام ولا بامبورت ليهم. حنا نقولوا تحية الجزائر. تحية الجزائر حرة مستقلة ويرحم الشهداء تاعنا. مكره في الأديان. مكره في الأديان. بلادك بلادك مهما كنت. سورتو تي arrives à un certain âge ولا النوستالجية تقولك ها روحي البلاد. Je sais pas si tu connais. Et si je connais pas Félix Piat, et Saint-Mauron, et au 3e arrondissement, alors que je suis pas une Marseillaise. Hein. J'habite pas loin. J'habite pas loin, Hnounti. Eh oui, eh oui. T'as vécu 5 en 73, 78. Ah, Hnounti. Ok. Mais je connais Hnounti, je connais. Si je connais pas Saint-Mauron et Félix Piat, Belle de Mai, Boulevard National, je connais quoi alors? Oui, oui, je connais حنوتي je connais نعرف. رئيسة تيزيدي صباح الخير. فوالا العلامة الجزائر والقلوبة. يا خوك لا يرويك صاحبك. Ah oui, elle a bien changé. Ah oui, ça c'est sûr. يا حسرة روحي طلعي عليها. Va voir, c'est plus comme avant. كاين la police. Oui, c'est changé. كانت بكري كيقولوا تاع التليفون اورانج قبل ما تولي اورانج. فرانس تيليكوم فوالا فرانس تيليكوم. كلير بالمون. الحومة فوالا اكزاكتوم الحومة. وي اتينا الحومة. اي وي. Oui, c'est mon secteur toujours. Ça maintenant mes parents habitent. Alors peut-être Sihem, peut-être tes parents c'est mes voisins. Alors Kigutili, boulevard national, près de la gare, c'est mes voisins. Allez, c'est bon. راكي جيتي عندي صاي كي قلتي هكا كي tu es chez moi. Voilà. T'as compris Sihem? Voilà.
بالك تي بارون سي مي فوازان، بالك امك تعرفني ونعرفها تلقاني وتقولي واش راك يا سليمة، وانا ما نعرفهاش بلي ام سهام. تابي لو موند كوم il est petit, très petit le monde. Ok. Non, à Marseille, à Marseille. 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 Oui, peut-être, oui. Parce que l'endroit où tu as dit, c'est chez moi. C'est chez moi. Tu as dit boulevard national, avant, que ça soit après le pont, avant le pont, c'est mon quartier. Oui, ça comme Rachida, de la Bouchère que... Là, là, Rachida, راهي في la rue nationale. هي راهي تقول لك البولفار ناسيونال. Le boulevard, qui est la rue nationale, et le boulevard national. T'as compris? Gigi, pourtant tu es marseillaise. N'oublie pas. هذاك اللي قلتي لي عليه انتيا لا ري ناسيونال اللي تهبطك باش تروحي لكوربازوز، بصح البولفار ناسيونال سي غيان افواغ. بون ça y est les renseignements عرفتوني وين نسكن، درتو لكم قهوة، فوالا سي بون. Je vous embrasse les filles. Ça y est, كملت je dois finir mon live. ونقولكم نهاركم مبروك وكونوا في حلات. هاي كونوا في حلات. Vous m'avez compris? كونوا في حلات جزائريات. Exact, voilà. C'est ça. C'est ça, Gigi. Voilà. Exact. هاكي فهمتي. Ok? Merci beaucoup, Gigi. Je vous embrasse البنات ونهاركم مبروك. أيوة عليكم السلام عليكم ورحمة الله وبركاته.